قرآن آیت ہم ہست۔ فإن تابوا وأقاموا الصلاة وآتوا الزكاة فإخوانكم في الدين۔ منافق ببن یا کافر و مشرک ببن، چہ وتی شرک و کفر ءَ وقتی کہ نفاق ءَ وقتی کہ در کاینت، توبہ کننت، وتی توبہ ءَ پیش دارنت پہ نماز قائم دارگ و زکات ادا کنگ ءَ، فإخوانكم في الدين، اے شمئے گڑا دین ءِ برات انت۔ دین ءِ برات گڑا انچو کہ دین ءِ کلیں حکمانی تہا تو چون ئے، آئی نسبت و نسب ہم ہمے پیم انت۔ گڑا اے نہ بی کہ صدیق اکبر رضی اللہ عنہ قریش سردار، بلال یعنی غلام بوتن، بلال ہم آئی برابر بی؟ بالکل بی۔ بوت۔ جی ہاں، فإخوانكم في الدين، گڑا اے شمئے دین ءِ برات انت۔ براتی کلیں حقوق و معاملہ پرایاں ہست انت۔ روایت پیداگیں۔ جریر ابن عبداللہ البجلی رضی اللہ عنہ، چہ ہما دیدگانے، فرمان کہ بایعت النبی صلی اللہ علیہ وسلم، من گوں جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم بیعت کرت، من وتی دست دات اللہ رسول دستا۔ چی مسئلہ سرا؟ علی اقام الصلاة و ایتاء الزکاة۔ اے دو، والنصح لکل مسلم۔ مسلمانی براسداری گندے کسی ءَ زانت و تامی چشت۔ آ گڑا حیران و پریشان نہ بیت، ملور و غمگین نہ بیت کہ منا ہچی نی، من کئوں، من بے وسی اوں، من لاوارثی اوں۔ من جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم ءَ را بیعت کرت، چہ آئی قول و وعدہ اوں گپت۔ نماز قائم دارگے، زکات ادا کنگے و ہر مسلمانی خیرواہی ءِ، والنصح لکل مسلم۔ مردین، جنین، وتی، درآمد، مسلمان خیرواہی ہمشی کہ آرا اسلامی چاگرد ءِ تہا ہمیشہ دارگ ءِ کوشش۔ برات انت۔ المسلم للمسلم کالجسد، یکیں جسم و جان ءِ بہر و واہند انت۔ چہ ادا ہم ما شما دیست کہ اللہ ءِ فرمان و قانون ءِ تہا ہما چیز کہ نماز ایں، ہما چیز زکات ایں۔